السلام علیکم دوستو، میں محمد شاہ زیب، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل زیبی چانجنا۔ ویورز، تمام دوستاں نوں معذرت نال، انتہائی معذرت نال، انتہائی معذرت نال معذرت کرساں۔ 6-7 مہینے ویڈیو نہیں آئی ساݙی، ویڈیو نہ آوݨ دی وجہ ساݙے کولوں موبائل کون ہئی۔ اس توں بعد کافی عرصہ میں بیماری لنگھایا ہے۔ اللہ پاک نے مینوں نویں زندگی ݙتی ہے، میں کافی عرصہ بیمار رہیا۔ تاں ویورز، انشاءاللہ تعالیٰ ویڈیو ہݨ آسن اور ضرور آسن۔ تساں ویورز اتنا انتظار کیتے، اتنا صبر کیتے، تاں اس صبر دا پھل انشاءاللہ لازمی ہوسی۔ تاں اتنا انتظار اساں کیتا ہے، تساں کیتا ہے، تے اپݨا کیا آہدے نا، میرے کول الفاظ نہیں بݨدے پئے، کیونکہ 6-7 مہینہ بعد میں کیمرے دے اڳوں آندا پیاں۔ تاں کیمرے دے اڳوں آوݨ دی وجہ میری اے ہے کہ او ویورز ہی ہن جیڑھے مینوں ڈیلی کمنٹس کریندے ہن، ڈیلی او کریندے ہن، آہدے ہن، "شاہ زیب بھائی، تیری ولاگ نہیں آندی۔" یار، انہاں سارے ویورز میں اے ݙسݨا چاہساں، میں بیماری چوں گزارے کجھ عرصہ، گھریلو حالات وی ماشاءاللہ جیڑھے ہن سارے، کیا آہدے نے اپݨا، ٹھیک نہ ہن۔ اس وجہ توں وی موبائل میرا سیل تھی ڳیا ہے، تے میں موبائل ولاگ نہ بݨیندا۔ انشاءاللہ ہݨ موبائل وی گھن گھدا ہے۔ تے ہݨ انشاءاللہ تعالیٰ ویڈیو آندی رہسن، انٹرسٹنگ ویڈیو آندی رہسن، تہاݙے دوستاں دی فرمائش دی ویڈیو آسن۔ تمام دوستاں ڈھیر سارا پیار ݙیوݨا ہے، پہلے وی تساں اتنا پیار ݙتا ہے، تے انشاءاللہ تعالیٰ ہݨ ویڈیو لازمی آسن اور ضرور آسن۔ تساں دوستاں دا بھلا تھیوے، تساں یار اتنے سانوں سپورٹ کیتی ہے۔ بیسیکلی میں میانوالی دا شہری ہاں، اے اڄ میں تہانوں واضح کر کے ݙسیندا پیاں۔ تے غریب جیہی فیملی نال تعلق رکھیا نا، مڈل کلاس، مڈل کلاس توں تھوڑا، ہاں، شروعات کیتی ہے بھئی، اللہ تعالیٰ اس نوں اجر ݙیوے۔ تے میرا یوٹیوب تے آوݨ تے صرف اور صرف مقصد اپݨا ناں کماوݨ ہے، نہ کہ میں پیسہ کماوݨ ہے۔ میں اڄ کلیئر ڳالھ ݙسیساں، جتنے وی یوٹیوبر ہوسن، او سارے اپݨی ارننگ کراندے، منی کراندے۔ میں اڄ بلا ناغہ اے عہد کر کے دل نال سچی جیہی تہانوں ڳالھ پیا ݙسینا، میرا یوٹیوب تے آوݨ دا مقصد صرف پیسہ کونی۔ میں نہ پیسے تے کنی رکھی ہساں تے نہ انشاءاللہ رکھساں، تے نہ مینوں پیسے دی ضرورت ہے۔ اللہ دی ذات دا ݙتا ہویا ٻہوں کجھ ہے، اللہ تعالیٰ مزید ہور ݙے۔ میرا چینل ہی بڑا ہے، میرے دس۔ جان میں ڳالھ کر ڳیا، ہک تے پچھوں آ ڳیا۔ ڳالھ دا مقصد اے ہے بھائی، میں تساں ویوراں دے پیار کارن، تساں اتنا پیار ݙیندے ہے، تساں اتنا اعتبار کریندے ہے، اتنا سانوں چاہندے ہے، اس وجہ توں میں صرف ناں کماوݨا ہے، میں ہور کجھ وی نہیں کرݨا۔ میں یوٹیوب تے آ کے صرف اپݨا ناں کماوݨا ہے۔ تساں عزت ݙیندے ہو، اللہ تعالیٰ بھلا کرے۔ اساں عزت گھنݨا چاہنے ہاں، نہ کوئی ساݙا مقصد ہے پیسہ۔ پیسہ دنیا تے ہادی میل ہے، آوݨ ونڄݨ دی شے ہے۔ نہ اڄ تک پیندی پیسے تے پوری پئی ہے تے نہ پوݨی ہے۔ ہر بندے اے ڳالھ آہدے بھئی یار میرے کول اتنا آوے، میرے کول اتنا آوے۔ تے ویور تساں پیار ݙتا ہے، اللہ تہانوں اس دا اجر ݙیوے۔ تساں اتنا انتظار کیتا ہے، اللہ تہانوں بھلا کرے۔ انشاءاللہ مزید انٹرسٹنگ ویڈیو آسن اور مزیدار ویڈیو آسن۔ انشاءاللہ تعالیٰ تہانوں شکایت دا موقع کوئی نہ ݙیسی۔ ہݨ ڈیلی انشاءاللہ ولاگ آسی تے ولاگ نوں لازمی ݙیکھݨا ہے۔ اگر ساݙی ویڈیو پسند تہانوں آئی کرے تاں ویڈیو لائک، شیئر تے کمنٹ ضرور کیتے کرو۔ بہت جلد اساں اس بھائی دا جیڑھا تاں اپݨا چینل بݨیندے پئے، انشاءاللہ تعالیٰ اے چینل گیم the channel ہوسی، چینل ہوسی، انشاءاللہ سپورٹ کرݨا ہے سارے بھراواں۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اپݨے چینل ایف جی ممبر 786۔ ایز اے چینل ویور، انشاءاللہ تعالیٰ مزید لنک شنک ڈسکرپشن وچ ݙے ݙیساں۔ سب پیار ݙیوݨا ہے، ویڈیو لائک کرݨا ہے، چینل سبسکرائب کرݨا ہے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔